منی سرجمیں بلوچ راج وش و وژنود باتے، دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ کہ جاہ منند ات، سلامت باتے۔ واجہ و دوستاں، یک چمشانکے دئیں کہ راستی ءِ سرا، کہ راستی چی یے، سوبمندی چی یے؟ یک شہزانتے گوشی کہ سوبمندیں مردم وتی ارادہ ءَ گوں دنیا ءَ مٹ و بدل کت کننت و دنیا ءَ چہ ترسوکیں مردم دنیا ءِ ترس ءَ چہ وتی ارادہ ءَ مٹ و بدل کننت۔ نی ادا جست اے سر چست کنت کہ سوبمندی چی یے کہ مردم ءَ چو ڈڈ کنت کہ دنیا مٹ و بدل کنگ بیت؟ او سوبمند کجام انت؟ آ سوبمندی ہما چیز ءَ گوشاں کہ مردم ءَ باز زر بہ بی، ہزگارے بہ بی، آئی دست ءَ ہرچ چیز ہرید، ہر چیز ءَ دست ءَ آرت بہ کنت، ہمیشیں سوبمندی؟ یا اگہ نہ، سوبمندی ہما انت کہ یک مزنیں واک و واکے دستے بہ بیت، سرجمیں مزنیں ملکے آئی دستا بہ بیت و یک سپر طاقتے، پاورے بہ بیت و آئی مزنیں فوج و سپاہیگ و میزائل و بمب و ہنچیں چیز بہ باں، گڑا ہما سوبمندے؟ اے دوئیں جستاں کہ ما دیما ایر کنیں، گڑا پدر بیت کہ سوبمندی اے دوئیں نیاں۔ اے دوئیں بے سوبی آں، سوبمندی نیاں۔ سوبمندی دگہ چیزے۔ سوبمندی راستی ءَ چہ رند سوبمندی دست آرگ بیت۔ راستی بزاں تچکی۔ راستی و تچکی کہ دست ءَ آتک، گڑا سوبمندی تئی پادانی وت، پادان وت کئے تئی گورا منتوار بی۔ او سوبمندی بزاں ہما تچکی ءَ گوما کئے۔ او تچکی ما دنیا ءِ سرا چمشانکے دئیں کہ ما گندیں تچکی و راستی وہدے نزورتریں مردماں کہ وہدے وتی دست ءَ آرت، گڑا آیوکیں وہدے نامدارترین و وژنامترین مردم ہمے بے وس و کم دسترسیں مردم بیتنت۔ پہ درور مئے شمئے دیم ءَ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ آئی ءِ کردار بابت ءَ یہودی گواہی دیاں، مسیحی گواہی دیاں، ہندو دگہ مذہبانی مردم گواہی دیاں کہ تچکین و راستین و حق گوشوکے و مردمے بیتگ، انسانے بیتگ کہ سکیں شریں جوانیں انسانے بیتگ۔ ما و نیکراہ و پیشوک بیتگ و واجہ بیتگ، ما ندر باتیں آئی ءِ ہرچ گپ و ہبرے۔ ما گندیں آ بے وسیں مردمے بیتگ، بلے آئی ءَ تچکی کہ را دست آرت، گڑا سوبمندی آئی ءِ پاد چکتنت۔ دنیا مٹ و بدل بیت۔ دنیا سرجما مٹ و بدل کو واجہ ءَ گوں وتی تچکی و راستی ءَ سوبمندی واجہ ءَ، واجہیں اللہ ءَ سوبمندی و وژنامی دا۔ اے و مئے وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گپ و ہبر ات۔ بلے بیا دیمترا چاریں کہ ہما مردم کہ لہتے مسلمان نیاں، بلے تچکی و راستی اش دستا آرتا، آ ہوں سوبمند بیتگاں۔ نزدیکیں وہد گپا جنیں، وہدگیں گپا سکیں دیرگیں نہ گوشیں۔ ما چاریں گاندھی یک ہندوے بیتا، بلے وہدے اہنسا ءِ کہ ہما تحریک چست کو، گوشاں کہ بیر نہ گرگے و لٹ کٹ نہ کنگے، گڑا گاندھی ءَ ہندوستان توکا ہما سوبمندی رست کہ ہندوستان وت واجہی ءِ سیمسراں شت رسے و آئی ءَ مرچی، روچ مرچی آئی ءَ مردم وتی راجی پت و راجی کماش لیکنت۔ اے سوبمندی گوں تچکی آئی ءَ دست آرت، گوں راستی آئی ءَ دست کپت۔ ما گندیں ہمے تچکی و راستی دگہ غیر مسلمیں یک رہبرے بیتہ، رہشونے، نیلسن منڈیلا۔ نیلسن منڈیلا 27 سال ءَ کہ زندان ءَ بند ات، مردماں گوں ہمے زندان ءِ تہا اے مری، بلے تچکی و راستی دست آرت، ہمے زندان ءَ چہ آجو کنگ بیت و ہمے واجہی ءِ تاج اش سرا دات و وتی رہشون اش منت و دست اش چکتاں۔ ایشی ءَ نہ بازیں زرے ہستا، نہ ٹوپ و سلاہ و بادشاہی ءِ دستے ہستا۔ بزاں اے گپ پدر بیت کہ سوبمندی ہما تچکی و راستی ءِ نامے کہ گوں آئی ءَ دنیا مٹ و بدل کنگ بیت۔ اگاں ما شما تچکیں راہ ءَ بزیریں، تچکیں سیاہگ ءَ وتی بکنیں، دنیا چتو مٹ بدل کنگ نہ بیت؟ الما بیت۔ اے منی باور انت، منی یقین انت، منی اوست انت۔ اللہ شمارا سلامت و وژنود بکن۔ برجان بلوچ چہ پیشن۔